Sui gas, reporter Nisar Ali Kubar, Sui gas ۾ union of journalist جي سڏ تي يونين آف جرنلسٽ ٺري ميرواهه پاران سکر ۾ شهيد ٿيل صحافي جان محمد مهر جي قاتلن کي گرفتار ڪري سخت سزا ڏيارڻ لاء مک چوڪ تي احتجاجي مظاهرو ڪيو ويو. احتجاج ڪندي صحافي فدا حسين بلوچ، صحافي طارق حسين راڄپر، شوڪت ويسر، ممتاز شر، بلاول شر، عبدالحفيظ ويسر ۽ ٻين احتجاج ڪندي چيو ته سکر ۾ صحافي جان محمد مهر کي بيدردي سان قتل ڪيو ويو آهي. ملڪ ۾ صحافين به غير محفوظ بڻيل آهن، هنن نگران حڪومت سنڌ، آء جي سنڌ کان مطالبو ڪيو آهي ته فوري طور تي شهيد صحافي جان محمد مهر جا قاتل گرفتار ڪري سخت کان سخت سزا ڏني وڃي. لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي. قلم ڌڻين جو قتل عام بند ڪيو. صحافي شان محمد مهر جي قاتلن کي گرفتار ڪيو. صحافي شان محمد مهر جي قاتلن کي گرفتار ڪيو. ظلم ڪي عذاب تي هم بھی نهين مانينگي. لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي. لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي. صحافي جان موهن مهر جي قاتلن کي گرفتار ڪيو. صحافي جان موهن مهر جي قاتلن کي گرفتار ڪيو.